سائين منهنجا هڪڙو سوداگر، سوداگر سان گڏ هڪڙو وفادار ڪتو هجي ان جو، سوداگر چوڻ لڳو ته وڃان ڪٿي سودو واپار ڪري اچان. سوداگر گڏ ساڻ چاندي جي ڳنڍڙي هڪڙي کنئي سودي واپار جي حساب سان. گهوڙو ساڻ چڙهيو پاڻ انهي گهوڙي تي اها ڳنڍڙي رکيائين گهوڙي تي، ڪتو گڏ. هاڻي نڪتو، اچي هڪڙي جهنگ ۾ پڳو. جهنگ تمام وڏو هجي، وڏو ٻيلو هجي. هاڻي اهو جهنگ پار ڪري هن پاسي شهر هجي، سو اوڏانهن هن کي وڃڻو هجي. هاڻي اچي پيو جهنگ انهي ٻيلي منجهان، اچي انهي جهنگ ٻيلي جي وچ ۾ پڳو. هاڻي مٿان سج لهڻ وارو هجي، جهنگ ٻيلي جي معنيٰ وچ ۾. چوڻ لڳو ته هاڻي مٿان رات ٿيڻ واري اهي، گس اڳيان ڪو ملندو ڪونه، ڇو نه هتي رهجي. هاڻي وفادار ڪتو ساڻ گڏ هجي. هاڻي سيء جي موسم، سردي جي موسم، سيء، سيارو، تمام جام هجي. چوڻ لڳو ته هاڻي ڪٿي ڪو گهاٽا وڻ ڳوليان، اتي ئي آئون به وڃي رهائش ڪريان ۽ گهوڙي کي به اتي ٻڌان. ڏٺي هڪڙو وڻ تمام گهاٽو هجي، اتي اها ڳنڍڙي هن رکي. چوڻ لڳو ته هني وڻ جي هيٺ آئون ٿو ڪريان آرام ۽ ڏسان ڪو ٻيو وڻ هجي جيڪو تمام گهاٽو هجي اتي وڃي هن گهوڙي کي ٻڌان. ڏٺئين هڪڙو وڻ هجي ٿورو ڇڊو هجي هن کان. ٻيا وڻ هئا پر ٻيا وڻ ٿورا ڇڊا وغيره هئا ۽ اهو وڻ ڪجهه گهاٽو هو. چوڻ لڳو ته وڃي گهوڙي کي اتي ٻڌان ٿو. آيو اچي انهي وڻ جي ان پاڙ ۾ انهي گهوڙي کي ٻڌين. پاڻ آيو اچي ٻئي وڻ جي هيٺ ويهڻ لڳو. سو چوڻ لڳو ته هاڻي ماني وغيره گڏ کڻي آيو آهيان سا ماني وغيره کايان. سو ماني وغيره هيء کائڻ لڳو. ڪتي کي به هن گڏ ڏني. هاڻ چوڻ لڳو ته سمهان. اها ڳنڍڙي هن سيراندي ڪئي. سو چوڻ لڳو ڪتي کي ته ڪتا ڳالهه ٻڌ. جانچ وغيره ڪجين پيو جيڪر ڪير اچي وڃي ڪجهه به هجي ته مون کي اٿارجان لازمي. هاڻي سوداگر جو وفادار ڪتو هجي. سوداگر سمهي رهيو. سراندي ساڻ چاندين جي اها ڳنڍڙي ڪري سمهي رهيو. اڌ رات جڏهن اچي ٿي، ڪتو ڇا ڏسي ته پريان هڪڙو شينهن پيو اچي گهوڙي ڏانهن. ڪتي ڏٺو ته هاڻي شينهن اچي پيو گهوڙي ڏانهن، جي اگر آئون ڀونڪندس يا ڪجهه ڪندس ڪم خراب ٿي پوندو. شينهن شينهن آهي، شينهن سان آئون پڄي ڪونه سگهندس، نه ڪو منهنجو مالڪ پڄي سگهندو. سوداگر سو چوڻ لڳو ته ڀونڪان ڪونه ٿو نه ته منهنجي مالڪ کي به ماري ڇڏيندو. ڪتو نه ڀونڪيو، ڪتو ويهي لڪا ڏسي پيو، شينهن آيو، شينهن به ٿورو ڪراڙو هجي، آيو گهوڙي جي ويجهو، گهوڙي ڪجهه لتون هنيون، ٽنگون هنيون، شينهن ڪراڙو، شينهن ڀڄي ويو هليو، نه پڳو، شينهن ويو هليو، خيرن جو جڏهن اچي صبح ٿيو، سوداگر ننڊ منجهان اٿيو، ننڊ منجهان اٿيو، آيو گهوڙي ڏانهن، گهوڙي کي ڪاهڻ جي لاء، ڇا ڏسي ته گهوڙو هجي ئي نه، گهوڙو نه هجي، سوداگر هتي هتي پير ڏسڻ لڳو ته پير شينهن جا به هجن، ٿورو اڳيان ويو ته ڪنهن انسان جا به پير هجن، گهوڙو ئي نه هجي، ڪجهه به نه هجي. سو هاڻي آيو هتان، چوڻ لڳو، ڪتي کي ته ڳالهه ٻڌ، مون توکي چونڪيداري رکوالي ڏني هئي، مون توکي چيو ته مون کي اٿارجان لازمي، ۽ تو مون کي اٿاريو به ڪونه، گهوڙو منهنجو خبر ناهي ڪير ڪاهي ويو هليو. کڻي هڪڙي وڏي لٺ اچي ڪتي کي ورتائين، ڪتي کي هن ماري وڌو. ڪتو مري ويو، وفادار هن جو ڪتو، ڪتو مري ويو. هاڻي هن ڇا ڪيو، اها ڳنڍڙي کڻي ۽ ٿورو اڳيان روانو ٿيو ته اڳيان هڪڙي وڻ تي هڪڙو چٻرو ويٺو هو. چٻرو هن سان ڳالهائڻ لڳو ۽ چوڻ لڳو ته اي انسان حيف اٿئي توکي. سوداگر سان ڳالهائڻ لڳو، حيف اٿئي توکي. ته سوداگر چوڻ لڳو ته ڇو، ڇا جي ڪري؟ چيئن تون، تنهنجي وفادار ساٿي ان ڪتي کي تو ماري وڌو، راهه بي گناهه جو. چي اهو وري ڪيئن؟ چي اهو وري ايئن، مون سڄو لقاء ڏٺو. چي تو ڇا ڏٺو؟ چي توکي ٻڌايان ٿو. چي ٻڌاء. چي تون ستو پيو هئين. شينهن آيو تنهنجي گهوڙي ڏانهن، تو ڪتي تنهنجي هڪل معنيٰ اهو ڀونڪيو نه انهي تي. جيگر تنهنجو ڪتو ڀونڪي ها، ڪتي سوچيو ته جيڪر آئون ڀونڪيندس شينهن آهي. منهنجي مالڪ وٽ نه هٿيار نه ڪجهه، آئون به ڪونه پڄي سگهندس، تنهن جي ڪري هن ڀونڪ نه ڪئي، متان تنهنجي جان کي خطرو ٿي پوي. سو شينهن ڪراڙو اهو گهوڙي کي ويجهو آيو، گهوڙي لتون وغيره هنيون، شينهن ڀڄي ويو. ۽ ان کان پوء ڪتو تنهنجي گهوڙي ڏانهن ويو، گهوڙي کان جيئن واپسي اچي ته هڪڙو چور تلوار کنيو تنهنجي سيسي تي بيٺو هو. ڪتي کي اشارو ڏني ۽ ڪتي کي چوڻ لڳو. جيڪر تون ڀونڪين يا ڪجهه ڪيئي ته تنهنجي مالڪ کي آئون ماري ڇڏيندس. تون ماٺ ڪري خاموش رهه. تنهنجي ان ۾ ڀلائي آهي ۽ تنهنجي مالڪ جي ڀلائي آهي. خاموش ٿي رهه. آئون گهوڙو ڪاهيان ٿو، گهوڙو ڪاهيو هليو ٿو وڃان. سو ڪتي سوچيو ته جي اگر آئون ڀونڪندس يا ڪجهه ڪندس ته منهنجو مالڪ اٿي، تنهن جي ڪري توکي هن بچايو. متان چور ماري وڌي سوداگر کي منهنجي مالڪ کي، سو ڪتو نه ڀونڪيو. انهيء مهل اهو چور تنهنجي گهوڙي کي ڪاهي ٿيو روانو. هاڻي انهي ۾ ڪتي جو ڪهڙو ڏوهه جيڪو تنهنجو وفادار ڪتو، وفادار ساٿي تنهنجو، سو هن تنهنجي زندگي بچائي، هن سڀ ڪجهه تنهنجي لاء ئي ڪيو. گهوڙو ته وري ٻيو به ٿي ويندو، گهوڙو تون وٺي سگهين ٿو. ۽ ڪتي سوچيو ته جيڪر منهنجو مالڪ ويو هليو ته مالڪ منهنجو وري واپسي نه ورندو. چٻرو ايترو ڪجهه چئي چٻرو ته روانو ٿي ويو. سوداگر مٿو پٽڻ لڳو، چوڻ لڳو ته هيء مون ڇا ڪري ڇڏيو؟ هي ته مون ظلم ڪري ڇڏيو. هاڻي گهڻي مٿو پٽڻ لڳو ته پر ڇا ڪري، جيڪا شيء وڃڻ واري هئي سا وئي لي هن جي هٿن منجهان، سو هي ماٺ ڪري ويهي رهيو. سو دوستو! خاموش رهڻ ۾ ئي ڀلائي آهي. ڪٿي ڪٿي ماڻهو خاموش رهي ته بهتر آهي ۽ ڪٿي ڪٿي ماڻهو ڳالهائيندو آهي ته ماريو به ويندو آهي. سو دوستو! اميد آ ته هيء ڪهاڻي توهان کي پسند آئي هوندي. وري حاضر ٿينداسين نئين ڪهاڻي سان گڏ منهنجي چينل کي سبسڪرائب ويڊيو کي لائيڪ ضرور ڪندا جٿي هجو آباد هجو الله حافظ.